منا لشو تامر ادا اسکریننگ بوگا ہیں، سنگت شیں پارک لیٹاں بند کنگا کہ شپا تہار بہ بی۔ ہمے اسٹیج ہم بنائینتا، ہمدا فلم پلے بی۔ اے آؤکیں مہمانانی واسطہ ما جاگہ شر کتا کہ شریں وڑیا عزت ایشان برسی۔ اے سنگت شریں وڑیا محنت کنگا ہاں، خلیل کریم ہیں، مہراج شاہزئی ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما رحمت غلام۔ انچو شما سرپد بوتے کہ زی 14 مارچ ءَ منا لشو تامر بیگاہ 6 بجہ چلڈرن پارک ءَ پیش دارگ بوتا۔ ما وتی برات و گوہارانی لک منتوار، ہمے میڈم کہ اتکگ مئے تامر ءِ چارگ ءَ، اشانی ہم لک منتوار کہ چو دور ءَ چہ اتکگ ءَ وتی قیمتی وہد ءَ چہ وہدے کشت ءَ مئے تامر ءِ چارگ ءَ اتکگاں۔ و تھانہ ءِ سنگتانی ہم لک منتوار، واجہ عبداللہ صاحب ءِ کہ ایشی ءَ مارا باز سپورٹ کتا، سیکورٹی ءِ معاملہ ءَ چہ وتی بچک دیم داتگاں، باقاعدہ مئے ہر چاروکے اتکا مکمل سیکورٹی ءِ توکا بوتا، شر سیف بوتا۔ و عبداللہ صاحب ءِ لک منتوار کہ اے یک بلائیں کمکے مئے واسطہ کتگ۔ گڑا ما معذرت لوٹیں وتی ہمے میڈمانی کرا، وتی برات و گوہارانی کرا کہ مئے فلم چلگا ہا بیچا دارگ بوت کہ واجہ حکیم دشتی صاحب ایس ایچ او اتکگا ہمے درمیان ءَ پدا فلم چلگا ات کہ برزا چہ آرڈر اتکا مچی ءِ سرا پابند انت، چیا کہ انو کرونا وائرس ءِ بیماری پھیلتا۔ 10 مردم یا 20 مردم یک جاگہ منند، چیا کہ کرونا وائرس یکے دومی ءَ چہ بوت کن کہ یکے دومی ءَ را بگی۔ گڑا واجہ اتک، مئے گونا ریکویسٹ کو، مئے عزت کو، آئی لک منتوار۔ مارا گوشتی وتی تامرا بند کنے کہ شمئے بلائیں مچی، تقریباً 300 400 مردم نشتا، دگہ 300 400 گیٹ ءِ دپا اوشتاتا، اے درکا اے وہدے کہ درو ادا بیاہاں، اچانک خدا نہ خواستہ یک وبائے بہ پھیلی دا، پوریں مکران یک کیچا مان بہ پتائی گڑا شریں گپے نہ بی۔ گڑا واجہ گپ ما گوش داشت و وتی فلم آرا ما بند کت۔ و ما پدا ہمے چاروکانی کرا معذرت لوٹیں کہ مئے فلم ہمے کرونا وائرس وجہ چہ دارگ بوت۔ بلے مارا فلم چوناہا نو ریلیز کنگی نیا۔ و ہمے میڈم کہ اتکگ اتاں مئے تامر چارگا، دورا چہ مئے سنگت اتکگ اتاں، ہمیشانی ہاترا ہمے 20 مارچ کہ پیداک انت، انشاءاللہ ما سوشل میڈیا ہا شمئے سرا ندرے کناں، شما بچارے۔ منتوار شمئے۔